أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب آمنت بالله صدق الله العظीम। तमाम अहबाब से अपील है हमारे YouTube चैनल को सब्सक्राइब कर दें और वीडियो को शेयर कर दें। शुक्रिया।